اڄ جیڑھا ہے نا پلستر تھیندا پئے، حال واز تھیندا پئے۔ بݨا وے مسالہ بݨا، میݙا سوہݨا، حیاتیاں ہوون۔ بݨاؤ مسالہ۔ السلام علیکم بھراوو، دوستو، کیا حال چال ہے؟ امید کرنے ہیں اللہ دے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ امید کرنے ہیں بالکل فٹ فاٹ ہوسو، تسلی بخش ہوسو۔ میں ہاں تہاݙا اپݨا اعجاز بھٹہ، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی فن۔ جنہاں دوستاں تے نویں دوست آندے پئن، او سارے چینل کوں سبسکرائب کرن، سرائیکی فن کوں۔ اڄ ویڈیو شروع کریندے پئے ہیں، ویڈیو بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ ڈھیر سارے دوست ہن، اڄ تہاکوں انہاں نال ملوینے ہیں۔ ساݙی لیبر ٻہوں ساری ہے، اڄ لیبر نال تہاݙی گپ شپ وی لوینے ہیں۔ او ڄلوں تساں ساݙے نال ہی وے، نال نال ڄلو تہاکوں کوئی ویڈیو شیڈیو ݙکھینے، انہاں نال حال حوال وی کروینے ہیں۔ تے اڄ حال حوال کجھ ایسا ہے کہ بھئی، ہنر دے بارے وی ہے، دوست کافی، لیبر لڳے پئے، مستری لڳے پئے، انہاں نال گپ شپ وی لیسوں، تے انہاں کولوں پچھ رہی ہے کہ تو کتنا سال تھی ڳئے ایں کم دے وچ۔ تے کھڑکار بڑکار ہی ڈھیر سارا ہے۔ بہرحال کوشش کرنے کھڑکار بڑکار کولوں تہاکوں بچیندے ہیسے، اڄ کھڑکار نہ تھیسی اللہ دے حکم نال۔ کافی دوست آہدن مزدوری بڑی سوکھی ہے، مزدوری بڑی اوکھی ہے۔ اے ݙیہدے پئے وے، اے بھائی جان اتے ہک مزدوری کریندے پئن، اتے کھڑن تھئے، بزرگ نال کھڑے مزدوری کریندے پئن۔ اے کھڑکار بڑکار گھتی پئن۔ اڄ اے پلستر تھیندا پئے، تھپائی شپائی تھی ڳئی ہے۔ بہترین لیبر شیبر ساری ٹھوکی پئی ہے کم کوں۔ تے سرائیکی، بھائی، اساں ڳالھ کرنی ہے سرائیکی دے وچ۔ سرائیکی ٹھوس آندی ہے سانوں، تے اساں سرائیکی ٹھوس دے وچ ڳالھ کریسوں۔ اے پلستر کوں تھپ ݙتے اساں۔ او مسالے کوں تھپے سے۔ تے لیبر جناب اے ساری لڳی پئی ہے۔ اے سائیں ساݙا پیارا مزدور ہے۔ بھیا، کیا حال ہے؟ کتنے سال تھی ڳئے مزدوری کریندے ودے؟ 2 سال تھی ڳئے مزدوری کریندے ودے۔ مستری نال۔ پہلے کیا کریندے ہاوے؟ پہلے ٹرک ڈرائیوری۔ پہلے ٹرک ڈرائیوری کریندے۔ اچھا، ٹرک ڈرائیوری کریندے ہاوے۔ اچھا۔ کتنے سال ٹرک ڈرائیوری کیتی؟ کتنی عمر ہے؟ تقریباً ہے 20 سال۔ عمر تہاݙی 20 سال ہے۔ ٹرک ڈرائیوری کتنے سال کیتی وے؟ 3 سال۔ 3 سال کیتی وے؟ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ہݨ جیڑھا ہے تساں مستری نال مزدوری کریندے پئے وے، سکھدے پئے وے؟ بس مزدوری کریندے پئے، سکھدے پئے ہیں۔ اچھا، سکھدے پئے وے۔ تھوڑا اچا الویسو۔ اچھا۔ بھائی جان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے، سر ہے صحیح۔ اچھا، اچھا۔ اچھا، اے ݙسو، تساں فل کاریگری وے؟ نہیں، الحمدللہ۔ اچھا، اچھا۔ اے ݙسو، تہاکوں کتنے سال تھی ڳئے کم کریندے کوں؟ اچھا، 2001 توں شروع کیتا ہی سے۔ 2001 توں شروع کیتا وے؟ جی ہاں۔ اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بلال صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ کا کرم بھائی، شکر اللہ۔ کیا حال ہے؟ الحمدللہ۔ مزدوری کریندے پئے وے؟ کیا سارے بس کیا کرو، مزدور بندے ہیں۔ اچھا۔ آئے ہیں اپݨی پردیس دے وچ مزدوری کرݨ، لاہور دے شہر دے وچ۔ سݨیا ہے کہ بھئی اتھاں مطلب ہے کہ صحیح روزی مل ویندی ہے، بس آئے ہیں ول غریب بندے ہیں، ایݙے دوروں آئے ہیں مزدوری کرݨ۔ ٹھیک ہے۔ بس۔ کتنے سال تھی ڳئے تہاکوں مزدوری کریندے؟ سر جی، میرے کوں کم از کم 10 سال تھی ڳئے مزدوری دے وچ۔ 10 سال تھی ڳئے۔ 4 سال مزدوری کیتی ہے۔ اچھا۔ باقی جیڑھے 5 سال توں 6 سال بچدن ول مستریاں گیری کیتی ہے، ہیلپری کریندے رہ ڳئے۔ اچھا۔ اڄاں وی گزارا مزارا ریڑھی ودے، بچیاں دی روزی کماندے ودے، خود کاریگر کائے نہیں سے۔ ٹھیک تھی ڳیا۔ جی ہاں، نکے نکے ٻال ہن، پردیس آئے ودے۔ ماشاءاللہ، تہاکوں مل کے بڑی خوشی تھئی ہے۔ مہربانی، شکریہ۔ اچھا، تہاکوں کتنے سال تھی ڳئے سائیں مزدوری کریندے؟ تہاݙا انٹرویو راہ وچ رہ ڳیا ہئی۔ میں سارا 2001 توں شروع کیتا، ہݨ 2022 لڳا ویندا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، کیویں مزدوری ٹھیک لڳدی وے؟ اللہ دا کرم ہے، حلال کرݨ والے دے ٻال ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاکوں مل کے سائیں ٻہوں وݙی خوشی تھئی ہے۔ نہیں، ساکوں وݙی خوشی تھئی ہے۔ اے سائیں، اے ساݙا جہانزیب ہے، اے ٻہوں وݙا مستری ہے ساݙا۔ ہتھ لا۔ ہاں جی۔ انہاں کتنے سال تھی ڳئے تہاکوں کم وچ؟ 4 سال تھی ڳئے۔ 4 سال تھی ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آئے ودے سے اپݨے ݙوجھی سائیڈ تے، کل اتھاں اوں سائیڈ تے آسے، اڄ ایں سائیڈ تے ویندے پئے ہیں۔ اے ساݙے روڈ ہن اتھوں دے۔ تے اے پرندے ماشاءاللہ صبح صبح پرندے ہی آئے بیٹھے ہیں۔ اے جناب گھگھیاں ݙو بیٹھیاں تھیاں۔ اے ݙو گھگھیاں بیٹھیاں ہن۔ اے ݙو گھگھیاں بیٹھیاں، او ویندی ویندی، او ویندی ویندی ویندی، اے پکڑے، اے جناب، ایکوں آہدے ہوندے ہن کال کڑچھی کہ پتہ نہیں کیا سݙیندے ہوندے ہن۔ اے جیڑھی اݙدی ودی ہے، ݙوہیں بھڑدیاں ودیاں ہن آپس وچ۔ ہیں بس، اے ہݨ ترے تھی ڳئے ہیں۔ اے ترے تھی ڳئے نی، ترے تھی ڳئے نی۔ اے ول ݙو آ ڳئے نی۔ ہیں بس۔ آہا، خیر، خیر۔ لڑائی چنڳی کریندے پیاں۔ چنڳی لڑائی کریندے پیاں۔ ماشاءاللہ، بڑی خوبصورت کوٹھی بݨی پئی ہے، ہاں جی، بڑی ڈیزائننگ تھئی پئی ہے۔ اللہ تعالیٰ انہاں دا نصیب اچ کرے، بڑی سوہݨی ڈیزائننگ ہے۔ اے ٻاہروں لون لڳا پئے، بہترین۔ اے تساں وی ݙیکھ کے ݙسیسو بھئی سوہݨا بݨا ہے، کیویں ہے۔ بہت پیارا لون ہے جی، بڑے پیارے پیارے پھول ہن۔ اے مونگرے، مونگرے ہی آہدن، ہیں؟ مونگرے دا سالن پکدا ہے بہترین۔ واہ بھائی واہ۔ اے جناب جنگلات آ ڳئے۔ او سئیں ہل ہی وڈھے پئن۔ اے ہلاں دے وچوں ویندے پئے ہیں۔ تے بھائی جان ہوݨی میݙے اڳوں اڳوں ہن، میں انہاں دے پچھوں ہاں۔ تے اے ٹٻے لڳے پئن، ہل وڈھے پئن۔ ایکوں ہرنولیاں آہدن۔ اتھاں ہی ہرنولیاں ہیوے او؟ ہرنولیاں ہن اتھاں۔ ایگزیکٹلی اساں جیڑھی بلڈنگ تے پہنچݨے، اتھاں پہنچ چکے تھے۔ اساں اپݨی مزدوری دے بارے انہاں نال کوئی ڈسکس کیتی ہوئی ہئی۔ تے اساں ہݨ اوں بلڈنگ تے آ ڳئے سے، اللہ خیر خیر۔ تے او جیڑھا ہے نا، ٹھیکیدار صاحب ہوݨی آئے ٻیٹھن، اے سئیں بلڈنگ ہے بھائی۔ تہاکوں ݙکھینے ہیں بلڈنگ، ایں بلڈنگ دے اتے کم کرݨا ہے، ایں دے اتے آ کے کم کرݨا سے، بلڈنگ ہے۔ تے ٻاہروں ٹھیکیدار صاحب ہوݨی کھڑے۔ حال مزید جیڑھا ہے پوری بلڈنگ دا تہاکوں وزٹ کروینے ہیں۔ تے تساں سارے نال نال آؤ، اڄ تہاکوں حال حوال ہی کریسوں، وت سارے کٹھے ہی سے۔ تہاکوں ݙکھینے اڄ حالات۔ اے جناب، اے اٹاں آئیاں پئیاں۔ اٹ بڑی پیاری، بڑی خوبصورت اٹ ہے اتھاں دی۔ دیوار سئیں کمپلیٹ تھی ڳئی ہے الحمدللہ، اللہ دے فضل و کرم نال۔ 90 فٹ لمبی دیوار ہے۔ ترائے مستریاں اندروں ٻاہروں ہی کوئی جھمپ ݙتے نے۔ اے بہترین کر کے دیوار پلستر تھی ڳئی ہے، کمپلیٹ تھی ڳئی ہے۔ اے استاد صاحب ہوݨی کھڑے نے، کنڈ ݙتی کھڑے نے۔ ٻئے استاد ہوݨی، ٹوپی صاحب ہوݨی آئے ٻیٹھے نے۔ ٹوپی والے سرکاراں، ہاں۔ ہتھ ہلیسو سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس اے تھوڑی جئی دیوار رہ ڳئی ہے۔ اے کوئی جھمپیندے پئے ہیں مت۔ استاد جی، ہتھ ہلیسو، استاد جی۔ ہاں، اے۔ ایسے دیوار کمپلیٹ کر گھدی سے۔ ہݨ ایں ویڈیو تے کریندے پئے اتھاں ہی اینڈ۔ اڳلی ویڈیو نال ملسوں، تب تک اللہ حافظ۔ جنہاں دوستاں ساݙے یوٹیوب چینل سرائیکی فن کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال سبسکرائب کر گھنن۔ ول ویڈیو دے نال ملسوں انشاءاللہ۔ بائے بائے۔ اللہ حافظ۔ اللہ۔